Bonjour mes amis, j'espère que vous allez bien. الخير عليكم ان شاء الله تكونوا كامل بخير. اليوم انا حندير لكم وصفه سهله تاع تشيز كيك مي لو فيريتابل تشيز كيك نيويوركي ماشي تشيز كيك هذاك اللي ما يطيبش اللي جاي ريفيزيتي. احنا on va faire aujourd'hui la recette du véritable cheesecake new-yorkais mais une recette vraiment facile à réaliser et qui contient pas beaucoup d'ingrédients. On aura besoin, bon moi j'ai utilisé un petit moule. Donc pour un petit moule vous aurez besoin de 100 g de biscuits petit beurre moulu et 40 g de beurre fondu. Vous allez mélanger le tout et mettre ça dans le plat. Donc شوفوا تسحقوا بسكوي بيتي بور ديروا قاعده ولا ديروا دي بيتي بور تو كور ولا بيمو ولا سبيكولوس رحوهم غبره 100 غرام زيدوا لهم 40 غرام زبده دايبه خلطوهم مليح. دوك انا هادو نديرهم في البلا تاعنا في المول ونوريهم. دوكا بوغ لا كريم تاع تشيز كيك واش نسحقوا. قلت لكم نسحقوا 2 حبات بيض وصفار بيضاء وندير لهم 2 مغارف تاع السكر ونضربهم مليح بالدراب ونكمل لكم. Bon, pour la crème du cheesecake, on aura besoin de 2 œufs entiers et un jaune d'œuf. J'ai mis du zeste de citron. Je vais rajouter 2 cuillères à soupe de sucre. Pour ceux qui veulent mettre 3, vous pouvez, mais moi je veux pas qu'il soit trop sucré. Une pincée de sel, je vais mélanger les tout, puis je vais rajouter le fromage frais Philadelphia et bien sûr la crème fraîche. Et là, je vais rajouter le fromage. Bon, moi j'ai mis Philadelphia et du fromage frais. Vous pouvez mettre ce que vous voulez. L'essentiel, il faut que ça soit du fromage frais. Salé ou non salé. Bon, donc on aura besoin de 400 g de fromage, j'ai oublié de vous dire. Et 150 millilitres de crème liquide à 35% de matière grasse. نسحقوا 150 مليلتر من كريمه سائله ونسحقوا 400 غرام من جبن فيلادلفيا ولا كيري. ديروا كيري ولا فيلادلفيا وزيدوا له فرماج فري. المهم لازم تكون عندكم 400 غرام. انا درت فيلادلفيا بلوتو كيري. واللي ما عندوش هادوما تقدروا ديروا لبني ثاني تقدروا ديروا به تشيز كيك خاطر حنا فيلادلفيا ما يجيبوش بزاف في الجزائر. بون نزيد نخلطهم كاع بالباتور وانا راني حنزيد لهم عصير تاع نصف ليمونه باش يجي بنين وخفيف. هذه اللمسه الخاصه تاعي. هو نورمالمون فيه غير مبشور الليمون انا زدت له عصير ندير له عصير تاع نصف ليمونه. دونك جو في راجوتي le jus d'un demi citron. بون انا درت الجبن راني حنزيد الكريمه السائله قلت لكم 150 مليلتر. خلطوهم كامل ومن بعد باش تفرغوهم فوق لا فوق لو غاتو تاعكم لي بسكوي. دونك جو في راجوتي le 150 ml de crème fraîche liquide à 35% de matière grasse. Je vais mélanger le tout au batteur et je vais les mettre sur mon gâteau. Bon, on a فرغته. Donc bon, je vais le mettre au four à 150 degrés en premier lieu pendant 20 minutes. Après, je vais le mettre à 170 environ 30 minutes. Environ, le tout c'est environ 50 minutes, environ 1 heure de cuisson au four. بون هذا هو لو تشيز كيك بعد ما طاب. بون تقدروا تخلوه بيد ما تحمروش اسونسيال يطيب ينشف ما لازمش تجبدوه خضر. دونك فوالا مون تشيز كيك il a je l'ai sorti du four, il est bien cuit. Donc là je vais mettre moi j'ai de la confiture de framboise. Vous pouvez mettre de la gelée de framboise ou de fraise. Vous pouvez mettre du lemon curd. Vous pouvez mettre ce que vous voulez. Ou bien des fraises carrément. Donc pour la déco, التزيين ديروا مربى تاع الفاره ولا ديروا ان كولي تاع الفواكه الغابيه الحمراء. ديروا واش حبيتوا. تحبوا ديروا كريم سيترون ليمون كورد. انا دوك راني حندير له عندي une confiture de framboise maison. راني حنفرخها من الفوق ونخليه يبرد في الثلاجه ليله كامله. من الاحسن 12 من 8 حتى 12 ساعه. Donc je vais le mettre au frais pour le déguster le lendemain pendant entre 8 à 12 heures.
جو دي تري بيانتو. بون هاو التيسكاي تاعنا بعد ما برد دوك انا نقسمو، نحيلو هاد السيرسو تاعو ونوريه لكم. Bon, هاو لو غاتو تاعنا. دونك جو دي تري بيانتو، essayez le vous allez pas regretter. نقول لكم هاو التشيسكيك ديالنا سيو ماكش حين تندموا، خفيف وبنين. واللي ما عندوش المربى تاع الفرامبواز كيما قلت لكم تاع التوت الغابي يقدر يدير حاجه اخرى، يدير فريزه ولا يدير واش يحب، ما اللي عنده في البيت، ولا يدير قلت لكم لي مونكور. دونك نقول لكم الى الملتقى، الى وصفه جديده باذن الله. سلام.